اے گپ پدر ایں کہ سرجمیں دنیا ءِ تہا ہرچی کہ سیاہگے گیشینگ بوتہ، آ لسانیاتی رہبندانی ردا گیشینگ بوتہ۔ پرچا لسانیات ءِ علم اے چیزانا گیشینیت و پدر کنت و واضح کنت کہ کجام سیاہگ کجام زبان ءِ واسطہ گہتر و شرتریں و آئی ءِ توارانا کجام سیاہگ ءِ ردا زیادہ گیشینگ بوت کنت۔ مثلاً اے سیاہگ کہ ما بلوچی ءِ تہا نبشتہ کنگا ایں، اے عربی و فارسی ہواریں سیاہگے۔ تو عربی و فارسی ہواریں سیاہگ ءَ چارگ لوٹی کہ آیا لسانیاتی رہبندانی ردا بلوچی ءِ توار پہک و شر پیداکاں اے سیاہگ ءَ یا پیداک نیاں۔ تو اے سوال ءِ جواب ءَ لسانیات ءِ علم گیشینیت۔ اگاں ما لسانیات ءِ علم ءِ کہ ہما پیمانگیں یا رہبندیں آئی ءَ بچاریں، تو اے گپ پدر بیت کہ لسانیات ءِ علم زبان ءَ را پہک وانیت، آئی ءِ گالوار ءَ وانی، آئی ءِ توار ءَ وانی، تو توارانی وانگ ءَ پد گڑا سیاہگے گیشینت کن۔ بلوچی زبان ءَ گوں عربی ءَ انچو ٹرائی بوتہ، سک دیریں چلگ ءَ ایں و انگت ءَ یک راہے گرگ ءَ نہ ایں۔ ایشی ءِ سوب مستریں ہمیش ایں کہ بلوچی ءِ توار رہبند گوں عربی ءَ آ پیما نہ ٹہی۔ عربی کنسوننٹ بیسڈ ایں اسکرپٹے کہ اودا جوانابانی سرا زور ایں و کشابانی سرا چیں جدائیں شناختے نے، خاص کر اے کسانیں کشاباں، زبر، زیر، پیش، شد، اوشت، ایشانی ٹہینگ گران ایں و بلوچی چونکہ چہ یکیں جواناباں تہنا کشاباں مٹ کنت و سک باز لبز ٹہینی۔ اے سوب ءَ بلوچی ءِ نبشتہ رہبندے اگاں تچکتر ٹہینگ بوت کنت، گڑا لاطینی ایں کہ لاطینی ءِ توکا امکان گیشتر اَنت و ہچ توار نبشتہ نہ کنگ بوت نہ کنت۔ و اے کم از کم ہما راہ داری کہ یا لبزے یک رنگ ءَ نبشتہ بوت بکن۔ مئے مہلوک یک پد دو ارا سوار ایں، یا مردمے دو اولاکا سوار بی، لازم اٹی دیراں۔ نو مئے اگاں تو قوم دوست سیاستی کنے، زبان دوست سیاستی کنے، قوم پرست سیاستی کنے، اگاں تئی گلہ گوں اشان ایں، گڑا ایشی جواب اش ایں کہ اے نیمونی دروگی بہانہ ای، بلے ایشی ءَ گوں راستی ءَ ہچ وڑیں سیادی نہ۔ پرچہ کہ ما کہ ادا یورپی یونین ءِ 28 ملک ءِ تہا چارتگ، دیتا گیشتر، اے و درو زبان دوستاں، قوم دوستاں، راج دوستاں، قوم پرستاں۔ اے ملکانی تہا ترا اشانی شہریت گرگ ءِ واسطہ پیسرا ترا اشانی زبان وانگی۔ تاکہ تو اشانی زبان ءَ نہ وانئے، تاکہ ترا اے وتی زبان ءِ وانگ ءِ یا ڈپلومہ ءَ مہ دیاں کہ تو واقعی یک دلا ونتا یا زبان و دود و ربیدگ، نوں ترا ڈپلومہ دیاں۔ مرچی جہانی ماتی زبانانی روچ ایں، پیغام ایں کہ تو دنیا دیگا ئے، جاری تو شنگ کتا، بلے تئی قوم پرستانی ہمے جار اردو ایں، دری زبان ءَ وتی درشان ءَ کنئے، تو وتی دود و ربیدگ و رسم و رواج و لبز و ٹرم و اصطلاح و اشاں پونز و گوش کنئے۔ اے کہ پونز و گوش باں، تئی دود و ربیدگ و رسم و رواج باں پونز و گوش۔ پدا اے کہ پونز و گوش باں، پدا تئی نمبر کہ تو پونز و گوش بے۔ نوں ما ہما جاگہ سریں کہ اگاں ما انگہ ہوش مہ کنیں، وتی زبان ءَ، وتی دود، وتی رسم ءَ، وتی رہبند ءَ مزوریں، گڑا ما پونز و گوش کنگ بیں۔ مردم ہمینچو گپ کہ بجن ناراضی پیدا بی۔ ما بایدیں ناراضی پیدا مکنیں، نزدیک ببیں، نز بیائیں۔ و وتی نیمگ ءَ دلگوش بدییں، وت ببیں ہرچی۔ گڑا بوت کنت کہ ما وتی گورجیگاں سرکشت بکنیں۔ اگاں ناں، دگہ ہچ راہے درے نے۔ سیمی کہ ترا بوموکی، ترا بلوچی بیگی، بلوچی ءَ وتی درشان کنگی، ترا براہوئی ءِ تہا وتی درشان کنگی، ترا اردو ءِ تہا یا انگلش ءِ تہا وتی درشان کنگی نہ۔ ترا وتی زبانانی تہا وتا درشان کنگی، پیش دارگی۔ و ہرچی کہ تو گوشے، وتی آہانی سرا اوشتئے۔ و ہرچی کہ تئی دودانی حسابا ردیں، تو آہاں منئے، تئی ردیا گرئے، گڑا تو راہے ءَ روئے۔ اگاں ناں پاداں مہکنئے، گڑا شتران بہ روئے۔ اگاں ما پارلیمانی پارٹی ءِ حساب ءَ جست ءِ جواب ءَ بچاریں، آئی بھی کہ پاکستانی قوم، پاکستانی قومی زبان و بس ہمیش انت کہ تئی قومی زبان اردو انت، اردو بکن، گڑا بزاں تو زانئے وتی گپ دنیا سر بی۔ اگاں تو وتی زبان ءَ گپ کنئے، تئی گپاں دنیا سرپد نہ بی، تئی گپاں گوات با۔ بلے چو نہ انت۔ تو ہرچی کنگا ئے، پہ وتا کنگا ئے۔ ترا گوں دنیا ءَ چہ واسطہ؟ دنیا ءَ تئی گم پریں؟ انوں۔ دنیا ءَ تئی زبان ءِ گم پریں؟ انوں۔ زبان ءَ تئی لاپ ءِ گم پریں؟ انوں۔ گڑا تئی چنتمی کہ کسے یا دنیائے کہ تئی ہچ چیزا گون نہ انت، مرگا، زندا، وشیا۔ گڑا تئی چنتمی کہ تو اے جیڑہ ءِ تہا بکپئے کہ من وتی گپا کجا سر کناں، کجا سر نہ کناں۔ تو وتی کارا بکن، وتی زبان ءِ تہا وتی گپا بکن۔ ہر کسا کہ تئی گپ درکاریں، وتی زبان ءَ، آ وتی زبان ءَ بزاں ایشی ءَ را رجانک کن، آ زر داں، تنخواہ داں، مردم داری، کوئی کارا کن۔ تئی ءَ لاپگاری، لاپ در کے ہمے گپاں ترجمہ کن گل بی۔ بچار، معیاری زبانی ءِ املا ءِ جوڑ کنگ یا معیاری املا ءِ جوڑ کنگ، سیاہگ ءَ گوں ہمگرنچیں چیزے۔ مثلاً، اگاں مارا سیاہگ معلوم نہ ایں، ما اے نہ زانگ ءَ ایں کہ سیاہگ عربی سیاہگ ایں یا انگریزی سیاہگ ایں یا سریلک سیاہگ ایں یا دیوناگری سیاہگ ایں، تنا وہدے کہ ما فیصلہ نہ کتگ کہ ما کجام سیاہگ ءَ زوریں، گڑا ما املا ءَ گیشینت نہ کنیں۔ املا ءِ گیشینگ ءِ دارومدار یا آئی ءِ جوڑشت یا آئی ءِ رہبند گوں سیاہگ ءَ نزیک ایں۔ سیاہگ کہ واضح بی کہ کجام سیاہگ زورگی ایں، گڑا املا ءَ ما ہما ڈول ءَ گیشینت کنیں۔ مثلاً انوں کہ ما عربی و اردو و فارسی ہواریں سیاہگے زرتا، گڑا ما زانت کنیں کہ کجام توار ءِ واسطہ ما کجام املا ءَ کارمرز بکنیں۔ آ سیاہگ ءِ تہا کہ املا ساری ءَ گیشتگاں، مارا ایوکا املاہانی توار گیشینگی ایں۔ دو چیز واضح ایں، ما سرپد نہ بوگا ایں۔ یکے ءَ را گوشاں املا، املا ءِ واسطہ انگریزی ءَ آرتھوگرافی ءِ لبز کارمرز بی۔ سیاہگ اسکرپٹ ایں، ہما کہ ما نبشتہ کنگا ایں، آ سیاہگ ایں۔ تو املا آرتھوگرافی یعنی الف، بے، پے، تے، ایشی ءَ ما چون گیشینیں؟ تو اے ہما وھد ءَ گیشی کہ ما یک سیاہگے گچین کنیں۔ نوں سیاہگ بلوچان ءَ لوٹیت کہ آ کجام سیاہگ ءَ زوراں، کجام سیاہگ ءَ گچین کناں، آئی ءِ گچینی ءَ پد گڑا معیاری املا ءِ گیشینگ بوت کن۔ من وت و اے آئی ءَ چو بلد نہ آں، کم و باز کہ اے دیما دیما ونتا یا گوں اے دگہ سنگتاں کہ حال احوال بی، ہما مردم کہ اے آئی ءِ سرا کاراں ہاں یا کار ءِ جہداں ہاں، آہانی گوشگ ہمیش انت کہ اے آئی ءِ تہا لاتین ءِ بنیاد ءَ شرتر کار بوتگ، اگاں لاتینی سیاہگ بہ بی یا رومن بہ بی۔ آئی ءِ یک مزنیں سوبے و ہمیش انت کہ ہمے ہر واول ءِ واسطہ و ہر کنسوننٹ ءِ واسطہ ہما ٹوکن کہ ٹہینگ کپاں، مثال ءِ برا اگاں تئی کرا لبز حرف تے و رے آں، گڑا تے زبر رے، تے زیر رے، تے پیش رے، تے زبر رے، رے ءِ سرا شد، اے دراہ جدا جدائیں ٹوکن لوٹاں۔ او تئی کرا دگہ راہ نیست، تو تہنا تے و رے ءِ ٹوکن اڈ کت و ایر کت نہ کنئے۔ لاتینی یا مستریں پائدہ ہمے بی کہ تئی کرا ہچ ڈراپ کنگی چونکہ چیز نے، ہمے حسابا یک و ٹکا زوریت۔ نوں عربی ءَ اگاں تو اے ٹوکناں جدا اڈ بکنئے ہم، نبشتہ ءِ توکا کس تے ءِ سرا زبر و رے ءِ سرا شد و اوشت ءِ نشان و ایشاں سک کم جناں مردم و پدا مشین ءَ را ہوں سرپد بوگ ءَ جنجالی بی، آ پیما سرپد نہ بی، آ پیما کہ بوگی انت۔ لسانیات ءِ ہما ڈاکومنٹیشن کہ بی زبان ءِ، آئی ءِ واسطہ و لاتین ءَ ابید راہ نی۔ انوں فرض کن اگاں ما چہ جاگہے بلوچی ٹیکسٹ چست ہم بکناں، مئے کہ مئے ویب سائٹ ہم پیداک آں، و آرا اگاں ما لسانیاتی تجزیہ ءِ نیمگا ببراں، کجام ہوں حسابے ءَ، مارفالوجی ءَ ببرانے، سینٹیکس ءَ ببرانے، ہر پیما ببرانے، اودا منا لاتین ءَ کنگ کپی، پرچا کہ ہما ہائیفن کہ نشان جنگی آں، مارک کہ کنگی آں، و زبان زانتی ءِ کہ مختلفیں نشان و سائن ہستاں، آ گوں عربی رہبندا ٹہوک نیاں۔ و آئی یک مزنیں ریزن ہمیش کہ دنیا ءِ توکا ایز اے میٹا لینگویج ءِ حسابا انگریزی گیشتر کار کن لسانیات ءَ، و آئی ءِ حرف لاتین ئیگاں۔ اگاں تو عربی ءِ سرا کارے کنگ بلوٹے ہم، ترا لسانیاتی تجزیہ ءِ تو اگاں برئے، گیشتر امکان ہمیش انت کہ تو آہاں لاتین ءَ بکنئے، رومن ءَ بکنئے، و نوں آہانی تجزیہ و نشانانی مدد ءَ گپے چیزے کت بکنئے۔ لسانیاتی تجزیہ ءِ واسطہ یا لسانیاتی کارانی واسطہ چوناہا لازم انت کہ لاتین ءَ بباں۔ رہبند عربی بی شر یا دگہ رہبند، ہر رہبندے بہ بی، اودا پدا لاتین ءَ برگ کپاں۔